ቆሜ ነው እንዳደርግ ፍቀዱልኝ። መጀመሪያ እሺ፣ የማነበውን ነገር የመድረኩ አስተዋቂ የተናገረው መስሎኛል፣ መድገም አያስፈልግም። የአባዬ ስልክና ባዮሎጂ እንዲህ እንደ ዛሬው በየሰው ኪስ ሳይከሰከስ በፊት ስልክ ተአምራዊ ሀብት መለኪያ ነበር። አቤት ስልክ እንዴት እንደሚከበር እንደሚፈራ! ያኔ ኔትወርክ እንጂ ስልክ አልነበረም። ዛሬ ግን ስልክ እንጂ ኔትወርክ የለም። እንግዲህ በሰፈራችን አንድ የቤት ስልክ ብቻ ነበረ ያለው፣ ስሙ ደግሞ የአባዬ ስልክ። ብዙ የሰፈር ሰው የኔን እናት ጨምሮ በዚህ ስልክ ነበር የሚጠቀመው። ደግሞ ድምፁ የትና የት እንደሚሰማ ሲል የመንደሩ ሰው ሁሉ ስራ ያቆማል። ወጣቶች ፍቅረኞቻቸው የደወሉ መስሏቸው የያዙትን ስራ እርግፍ አድርገው ጆሮና ልባቸውን ያቆማሉ። እናቶች ሊጥም እያቦኩ ከሆነ ነጭ የቦክስ ጓንት ያጠለቁ መስሎ ብቅ ይላሉ። የአባዬ የስልክ ድምፅ መቼም አይረሳኝም። አሁን የመጡ ስልኮች ቢዘፍኑ ቢንቀጠቀጡ የአባዬን ስልክ ድምፅ ከአእምሮ ሊፍቁት አልቻሉ። ስልኩ ሲጮህ ልጆቻቸው አረብ ሀገር ያሉ እናቶች ልባቸው ይሰቀላል። እናቴ ራሷ አቦቹ እስቲ እሱን ቆርቆሮ ቀንሰው ትላለች፣ ቴፑን ማለቷ ነው። እንግዲህ ይሄ ሁሉ ሰው እንዳቆበቆበ የአባዬ ልጅ ቡጡጡ በራቸው ላይ ትቆምና እማማ ፋጤስ ስልክ ከውጭ ነው ቶሎ በሉ ብላ ትጨዋለች። እማማ ፋጤ ወደ አባዬ ቤት ሲሮጡ ሌላው ጎረቤት ወደ የስራው ይመለሳል። ስልኩ በተደጋጋሚ የሚጮኸው ለበዓል አካባቢ ነው፣ በተለይ ለአዲስ ዓመት። ቀላል ስልክ እንዳይመስላችሁ፣ በዚህ ስልክ ስንቱ ከውዱ ጋር አውግተዋል፣ ስንቱ የውዱን መረድ መርዶ ተረድቶ በድንጋጤ ስልኩ የተቀመጠበት ጠረጴዛ ስር ተጠቅሏል፣ ስንቱ ከጠፋ ዘመዱ ተገናኝቷል፣ ስንቱስ ብር እንደተላከለት ሰምቶ ፈንጥዟል። እረ ስንቱ ወደ አባዬ ቤት ሲንደረደር እንቅፋት አንግሎት በአፍጢሙም የተተከለ ጥፍሩ እየተነቀለ አለ። ለምሳሌ ያረጋሽ ጥፍር ተጣሞ የቀረው ወደ አባዬ ቤት ስትሮጥ እንቅፋት አንግሏት። ህመሙን ቻል አድርገው ስልኳን አናገረችና ልክ ስልኩን ስትዘጋው ብላጮች መርዶ የሰማች ነበር የምትመስለው። በኋላ ሲጣራ ከስልኩ በፊት ለመታት እንቅፋት ነው ያለቀሰች። ጥፍሯ ግን ተጣሞ ቀረ። ይሄ ስልክ ብቻ አይደለም፣ ጩኸቱ የምስራች ነው። ጩኸቱ መርዶ ነው። ከመንደራችን በላይ ያለው የጊዮርጊስ ቤተ ክርስቲያን ደውል ድምፅ የአባዬን ስልክ ጩኸት ያህል ግርማ ሞገስ የለውም ለመንደረተኛው። የእኛን መንደር ሰዎች ወፍራም እንጀራ፣ ደንዳና ናፍቆት ፍቅር በቀጭን የስልክ ሽቦ ውስጥ ተጉዞ የሚያርፍበት ኬላ የት ነው ቢሉን የአባዬ ቤት እንል ነበር። ይህን ስልክ በጉጉት ከሚጠብቁ ቤተሰቦች መሀል የእኛ ቤተሰብ አንዱ ነበር። አባቴ ለስራ ከኛ ርቆ ይኖር ስለነበር እኛ ልጆቹን የሚመክረው ለሚስቱም የሆድ የሆዱን የሚናገረው በአባዬ ስልክ ነበር። እንደውም ግንባር ቀደሙ የአባዬ ስልክ ተጠቃሚ ቤተሰብ የእኛ ቤተሰብ ነበር ማለት ይቻላል። ታዲያ አባቴ ለበዓል ሲመጣ ለአባዬ የሆነ ነገር ይዞ ስለሚመጣ ስልክ ስንጠራ ቤተሰባዊ ቃና ባለው መንገድ ነው። ስልክ ብቻ አንባል፣ እንዳይቆጥርበት ፍጠኑ ጋሼ ነው የሚል ማስጠንቀቂያ የሚጨመርበታል። ለምሳሌ አባቴ ሲደውል እናቴ ከፊት እህቴ ከኋላ ወንድሜ ቀጥሎ እኔ ትንሿ እህቴ ተክተክለን እንሄዳለን።
مجمرة ناتينا تمتان نقرو دمزوان كرنسا فيتوا بهافرت بنافقوتنا بفكر تتلقلقو بزو آونا آي يبزابت نقبر تادرقان يا باي سلك دمو لك فاتو يجوهان باهونو جو ينجي سلكو جوانكو لاود سبيكر لا يادر ربوتي مثلا انده من ناش من نو دمسش بورن نا اما مش انده يني النات الى الله بابا اي دهنا اني تلا لك النات اندان دي فكر نگرم سلمين ناگر طولو مستنا بتفلق لك قد اي ترنيا قد اي ترنيا تلق اهتينك من للا كلش سنيكر جاما اشي نج اشي اني ما دمس وسط منافق قال اند بالفو سفي اند اتمطى بابا اشي اني كونج وندمي يقتلال تاكيتا جاما باله بلون دي باله بلون علندي يلا لاباتي بغر انكت اشي فلقالو انت بچا اناتن انداتا استغر بدن بتمار اني اباتن اناغر سبا الا اناغر ابري روچي اباي بيت درس هيجي گن بموت الا اناغر اناتي تبساچالچ اشي من لامطال ليلها تلالچ ببسچيت منهم امباي متابنيا اباتي نودو الو گن بسلك الا اناغر لمن بيبان مسلين يتبالو نغر كله سيمتا غن هتي يانن كله ما برهريا ستا چموي سفا ويتباتا وندمي بالبلون تاكيتا ايمطالتم ارنداي بيبال چما يلم يلو الله بابا اني غن منم سالناغر مرت نغر يمطالنيا اباتي اني نراسي نسكي ميسلين مرچاو لكن انيا سفر አንዲት ሴት ጎረመሰች የምትባለው ባባዬ ስልክ ቤተሰብ ወይም ዘመድ ያልሆነ ወንድ ከደወለላት ሁሉም ሴቶች ለፍቅረኞቻቸው ያባዬን ስልክ ነው የሚሰጡት ወንዶች አልፎ አልፎ ይሰጣሉ ታዲያ አባዬ ቤት የተወራጩ ነገር ስልኩ እንደ ሜጋፎን እየጮህ ሚስጥሩን ስለሚዘራ ጎረቤቱ ጋር ወዲያው ይደርሳል رومانيا يزجو لي شوفير نو مسل كل كيزي كتلي هيا غير ميتولو اتينيم موج عندي كجبوتي عندي كمويالي بيتو سيورا سمتا ينغرچ بيتو يا باي ليجنات مان كمان غير مناورا يميلو لمندرو متادرسو سوالا عندي يتبال بقى يتوراو يتدرغه كله سفر وستينانيا عندي سيت وين ولد باباي سلك قال تدولدت ጉርምስን ነው እውቅና ያገኝ አንዲት ሴት ስልክ ማናገርና አለማናገሯ የጸባይ መለኪያ ሆኖ በመንደርተኛው ያስወቅሳል አለያም ያስመሰግናል ወይ እሷ አንገቷን የደፋች አባዬ ቤት አንድ ቀን ረጣ አታውቅ ይባል ወይ እቺ ልጅ አባዬን ቤት አዘወተረች መዘዟን እንዳትመዝ ይባላል ታዲያ የአባዬን ቤት ከመይረጡ ጫ ግሮምሰች ማከን አንዱ እኔ ነበር ስምንተኛ ክፍል ስደርስ ግን ጫነቴ ተገሰሰ የስምንተኛ ክፍል የባዮሎጂ አስተማሪያችን እትዬ መክሊት በጣም አይናፋር ሴት ነበረች ምዕራፍ 9 የስነ ተዋልዶ አካላት የሚል ርዕስ ላይ ስንደርስ ቺቷ ቀልቶ ያፈረች ስታስተምር ትዝ ይለኛል የስነ ተዋልዶ አካላት እንግዲህ ያው ወንድና ሴት ያው ጭንቅ ይላታል ትዬ መግለጽ እኛ ደግሞ ጆሮ ብቻ እንሆናለን ስልሳ የምንሆን የአንድ ክፍል አጉል እድሜ ላይ ለምንገኝ ተማሪዎች ይሄ ጉዳይ የነፍስ ጉዳይ ነው የምንጓጓለት
لمسمات يمن نساست اللت يسنت والدو أكان لباتجين سكلوت تنفاشاتجين الوطن نقلج اللج أكي بكفلة جزيو بكفلة جزيو مرغي بيولك يسمى سنتا وي وي من نقول جزيين دي بتقولت بتكتات تلاج أياتو ممان لراسو تمرت أغرني كايرا يا دبو تاغروش سمبلا على دبو تمرت ايه يا سلسلتو على دوكا على المسمات وقتل اتيم مكروسيا كبات وندلج سيغور مس سيمس موتات يتلاقي يسو نت كفرولاي سابور مابكا نا دمس مغورنا يجمرا كباتو سمرت جوان توالا سمرت جوان توالا سأقولني وات أبا جو يتلي أيوة أنا يتيني وتشونا جو تيجي وي أنت ده مفتن علي ما يمت أنا قرنا تلنا تفر عليك يتيجي ولا أنت من سكان مسفن الجوني مسفن الجوني وات بترى يمسفن الجماعة تأتي قرمنا بجمد أسرعوا بيقول توت إجوا الماي زرقة ليج زارة إجوا سيوت أي قرمان شبا يتترد ترى يا بقرمت من ملكة وان سيد ست قول مسس من ملكة تاني باتا بلو يتيقا كفلو بساقنا بجوتي دبلا لقا تيجي تافراد ليج زنبالو لكنو لكنو تياكيو يمن مقال فتره استيقنا انت هين تياك ايمي ملس تلنا انيانو تاقا فتنا توماس الجوني واتا سيت ستقول امس الله يدك بلو دراتو لا اجو جوني اصارفنا اندتو تياقو بتاعت جوان يكفلو تماري بساق او خاكر اتيه بحفرت مقبيا ويتفع باتا دنگت اندن ياكين انتتار عليك أبراهام أبيت بلا أبدن قد يسير تجبور مسنا ملك توش من مناتشو بفرهات لاب لاب يالي يفرهو موكرو سلك من سلك سلك مالت يا باي سلك كفلو بساق تجاجا تياكيو القبا عندك قمت ملكة سايج ملسوس القبا تياكيو القبا تلا لجن دي بيا قرف أقوت أقوت إيه يدمس مسرق رف يدار لي مسفات نايور أبابا مايت يسير تجي قرمسنا ملكة توج مونا چون بايولوجو نقر تغست يمتبال يكلاس لجي يودد قد بزان سمون نبه تغست قنجو بنس عنات يعتقج يهاب تامل جنات بيتان جو سلقان ناجو بچن ناجي قروا عورتا يمات تغب ساتا قرد ملوكان يمتا ورا ورين يا مهنوانا ستا ورا بتام تجوان لجي بقا قسطبلو موراتا تجلو كلنا نقر لما موكر يشكولج كمهون وابزات والدنيا النهون بيه بطيب فال فقط تايوك كقفلات جنوالا تكمتن قنجين سما أسنزرج كمر نزرج فقط تايو سامن كمفرين سما نزرتون كفا درقج بطام سنود دنوات كتمرت بيتون جيس لاوارات فلم نعم يا باين سلك ارسلتوهات عندك نقول باين بيت سميت ترى عبريش سلك عبيت متاو على جناتي غشا يدل ما عبريش نمي فلق ليلا سو نو على جميتا ليلا سو يتاوكا نترقومو عبايا بيت سدرس يغطمين نگر أستنغاج نبر
كانوا يكيدانا مهرت كان نبر أبا يبيت ذكر تدرقو أبا يبيت ذكر تدرقو سبل صديق سلنبر كروكم كقربن بيت سبل سبو قول بيت النازو من أزمات قد مبلو يأو كاكا مرة مجانقوان على نبر قد مبلو بسوت مولتوان بيتو دقمو لقفاتو سلقو سريع لج كورسي لاي اما ما بلاينش يمي بالت يسفراتش نغرنيا بالتين تقمتوان غناك مقباتي لكفون ابوچو انتا متا نالف بزي يدولچو تغستنا برج بونا نغر تدبابرن سلنا بر اتدولن بينا بر تغست بباري واجو عينات እንኳን የሚጮስልክ ጋር ተዳምረህ የስልክ ንግግር ሳይሆን ለዛ ሁሉ ሰው አዋጅ የምታውጭ ነበር የምትመስል አብሪሽዬ አቤት አንተ ወስተርብ ጸበል ቀማሹ ሁሉ ወሬ ቀመስ ተብሎ የተጠራ ይመስል ጭጭ ብሎ ጆሮን ቀሰለ አብሪሽ ምን ነው ጮሆን አለች ትግስ لك عند راديو دراما صبلتنياو يسمع ها ابرش شكر الله ثلاث كونفرنس ثلاث سامكو دبر ثلاث سامكو دبر اغزيو سلكوا تغب يكيدانا مرس تقمطوا كيدانا مرت يزيتشي لج عفو يم يسبتنياو جورو كزغاشيلي يزاري ور عند باكو شاما بيتسال سلكون بجوري لماسر ودو جوري تبك قادر جاستقو ودو جوري تبك قادر جاستقو تنجست تقابان ترالي عبرش اني اكو سيكس نادر قسطلي انبي عالكو فارجينو بنات عبرش اشي بكا عربا كستيبه تادر ريالو لبننا انتر ماما چاكتا ماما بلاينش وري يادمتو ماما بلاينش وري يادمتو فوت يالوت እኔም ያባዬ ዝግዘግቼ ቀስም እየወጥቼ ተፈተለኩ ወደ ቤቴ ወዲያው ሰፈሩ ዝናዬ በመወራቱ እናቴ አበደች እንዴት ታዋርደኛለህ እንዴት ለሀገር መሳቂያ ታደርገኛለህ አብርሃም አባቱስ ባይኖር ሴት ቢያሳድገው ልታስብልኝ እያለች እንባ እየተናነቃት ልትገስጸኝ በመሃሉ ቢጣ ተጣራች سوسنا سوسي سن غاشا يدلم ليلا سو نو اناتي بدنقاتي واهونچ سوسنا تنشاهتي نچ يسباتنيا كفل تماري سوسي غورمسچ بهتي مغورمس اني انا اناتي مدفر تسمان اناغراس تملس لنور جبات زغاچن